ресторанои мазкур дар гузаштани сароида шуда, ҳаводоронаш зиёд буд. Вале дар иҷрои бонуи ҳунар Парвин Маҳмадиёр шӯҳрати суруд дучан гардид. Мусиқашиносон низ ба ин сурудхонӣ ва навозиши оҳанг баҳои баланд доданд. Барои худи овозхон, ки дар гузашта низ чандин сурудҳои дилнишин пешниҳод мекард, зери таваҷҷӯҳи махсус қарор гирифтани тарона барояш ғайричашмдошт буд. Агарчи солҳои гузашта дар иҷрои Насиба Абдуллоева як шаҳомати хоса дошт, вале баъдан пас аз иҷрошон боз дубора эҳё гардид ин суруд. Баъзеҳо мегӯянд тарона афғонист, дигаре мегӯянд ин суруд моли масалан Насиба Абдуллоева аст ва баъдан як ҳунарманди дигар як дустурӣ ки ин сурудро сароед. Хуб андешаҳо гуногунанд. Мехостам дар ин суҳбат ба ин андешаҳо нуқта гузорем. Аслан моли кист? Суруд солҳои фикр мекунам 80 бисёр машҳур шуда буд аз тарафи овозхони ӯзбекистонӣ Насиба Абдуллоева сароида шуда буд. Онҷо суханҳояш дигар буд. Ман ба дунболи дилам набуд, ман ба дидори гулам буд. Вале асли ин оҳанг асосан аз овозхони тоҷиктабори Афғонистон аст, Азиз Ғазнавӣ, чун ба забони форсӣ сароида шудааст. Он кас сароида ман ба дунболи дилам сароида буданд ва онро Насиба Абдуллоева ба ҳамон тарзе ки Насиба Абдуллоева сароидан бисёр машҳур шуд. Гарчанд дар Афғонистон медонистанд ин оҳанг машҳур буд, лекин аз тарафи Насиба Абдуллоева дар Осиёи Миёна гӯем. Дар матни асилам гулам аст. Не, ман ба дунболи дилам аст. Он чизе ки ман сароидам ин дар асл аст. Насиба тағйир додааст? Не, афғоно ҳам ҳамихел сароидан ман ба дидор гӯлам. Як қисми афғоно ин тарф сароидан ва як қисми дигарашон ман ба дунболи дилам сароидан. Лекин бисёртар ман ба дидори гӯлам машҳур шуда буд. Насиба Абдуллоева азбаски забони шояд форсиро тоҷикиро ки онқадар хуб намедонанд, ҳар чизе ки шуниданд, он вақто сабт ҳам онқадар сабтҳо равшан набуданд вақте ки месароиданд овозхоно. ҳоло пешрафт кардааст мусиқиву сабтҳову техникаву дигар чиз. Мо масалан ҳар як суханро калимаро бо зеҳ шунида метавонем. Он вақтҳо ин имконият набуд. Аз он ҷиҳат ки он кас тоҷик ҳам набуданд, шояд суханҳоро хуб нафаҳмида буданд, ки як каме дигар. از اونه که من میدونم بودن هنرمندونه که باید همین ترانه رو میخوندن. ولی فقط پروین محمدیار از عهده سرایدن همین ترانه برامد و موفق هم شد. با این ترانه بیرون از کشور بسیار پروین محمدیار رو دوست داشتم با همین ترانه. این بسیار یک ترانه است که بسیار اوجی کلان دارد. بسیار دیاپازونی بسیار کلانی هنرمند در کار که این سرایده باید خوند. هم دیاپازون اوازشون مثلا بسیار وسیع است، هم صداشون قوی است، هم صداشون زیبای تاجیکانه است. چه اتفاق افتاد که شما این سرود رو سرایید؟ راستی گپ این انتخابی من نبود، چون این پروژه اساسا کمیته رادیو و تلویزیون بود از طرف رهبریت. اونها خواستند که بسیار خوب قید کردید که یک پسرک خوانده بود، او به فکرم پاکستانی نیست، او افغان است، ولی کشورشون خارج زندگی میکنند. آن را به طرز زنده خواندند و یک کمی موسیقی را باز بایگردانده بودند، با دیگر موسیقی ها آمیخته کرده سرویده بودند. و این پروژه از طرف رهبریت کمیته رادیو و تلویزیون که اون وقت من در انصبر دریو کار میکردم پیشنهاد شد که همین آهنگ را بازخوانی کرده شود، ولی با تنظیم موسیقی دیگر، یعنی نو. یعنی پیشنهاد کردن و شما میدونید که یکی از تنظیمگران خوب موسیقی روز در کشور ما فراد زکیروف که در کمیته حاضر رهبریت انسامبل دریول دارن، اون وقت همچون آهنگساز و تنظیمگر کار میکردن، با اون کس فرمایش داده شد که همین رو تنظیم کنن. اون کس همین موسیقی رو ساختن، بسیار زیبا هم ساختن و تمامی نوازنده های چهار دسته هنری انسامبل های کمیته رادیو و تلویزیون اینجا نواختند. هر یک این اسباب موسیقی اونجا علاوه نواخته است. خیلی اونجا زنده بله مثلا نه در یک زیرش گذاشته شده بله بله خیلی به ترانه زیبای دیگر زم کرده بله سربان جان بسیار خوب سرایده است، نوازنده انسامبل فلک. روباب اونجا بسیار خوب نواخته است، فرقت جان. اون کس هم در همون انسامبل دریو کار میکردم. تبلا، هر یک اسباب موسیقی یک سهم خود را در این آهنگ گذاشته است. گیم خطا نمیکنیم. و راستی گپ من امید هم نداشتم که این آهنگ مقصد اینقدر مشهور میشود و بسیار نه تنها تاجیکان، بیرون از تاجیکستان این آهنگ را دیگر ملت ها هم خوش میکنند و میپذیرند و چقدر بیننده دارد در یوتیوب هم اگر دیده باشد بیننده زیاد دارد.
راستی گپ موین من این سرود رو دادن تیار کنید گفتند تیار کردیم تمرین زیاد کردید یا نه من این سرود رو از خردی میدونستم تنها سخنهایش چون سخنهایش وقتی که من گوش کردم من با دیدار گلم گفتم این از طرف مرد گفته شده است و اون سخنها قدر خوشم نمی اومد و در این با من استاد نورعلی دادربیکوف چون اندنسلی ما رهبری موسیقی بودند اون کس با من گفتن که این آهنگ آهنگ عزیز غزنوی است اون کس تاریخ این آهنگ را خوب میدونه چون افغانستان سفر کرده بودند و همراه عزیز غزنوی و خورده بودند اون کس خودشون گفته بودند که آهنگ را سخنهایش را درست نوشته سرایت کدامی از آوازخانه ما خونده بودند در افغانستان و اون کس گفتن که سخنهای درستش نه این است من با دنبال دیدم و وقتی که کای نورعلی گفتن که سخنهایش را اهمیت دادن در کار و این را پیدا کن که در اصل سرایدش چی خونده شده است من در یوتیوب گفتم یافتم این آهنگ و اونچه که به فارسی نوشته شده بود سخنهایش رفتم و اون خیلی که خود عزیز غزنوی خونده بود همون تر سرایدم اگر ما مقایسه کنیم ترانه ها رو در جوری همه آوازخوانا حتی بهادر غفورزاد نیز یک زمانی سرود بله بله. بود دقیقه های سرود هر گونه هست در یکی حتی 7 دقیقه 6 دقیقه 5 و 4 و بگوید که اونجا آهنگ ها دیگر شدند یا متن ایلاوه میشه چی گونه؟ سخنو همون سخنو هستن فقط در موسیقی در آهنگی که من سرایدم اونجا بسیار نوازش ارکستر زیادتر است در شروع شما میبینید که چخیل نوازش روباب شروع میشود بعد دیگر موسیقی است اصلا اونچه که موسیقی که نغمه های اساسی آهنگ کم هستند اینجا من باز هم میگم که فرهاد ذکر گرفت هنری خودشون رو نشان دادن اینجا بسیار چیزا رو ایلاوه کردن که بسیار موسیقی رو زیبا ساختن از هر موسیقی ها چیزی نو ساختن ایلاوه شد بغیر از اون نغمه هایی که در اصل هست اصلی موسیقی است زیاد ایلاوه شد و نوازش هر یک اسباب رو که گرفتن دقیقه آهنگ زیادتر شد تام آسخونه که این سرود رو سرایدن باجز از خود شما کدوم از اونو برای شما بیشتر پسند است البته نصیبه عبدلویه من خودم مخلص اون علاقمند اون کس هستم از خردی من سرود اون کس رو زیاد گوش میکردم برای من این آهنگ رو من از یاد میدونستم ولی با اون سخن ها چون موسیقیش رو خوب میدونستم و برای از یاد کردن این سخن ها ثبت کردن برای من یگان مشکلی نبود سود ثبت کردیم کردم با حالتی سر آمدم با حالتی سر آمدم شد خزانم زندگی در مفسمی عهد شبان پروین از خردی به سرود و موسیقی رغبتی زیاد داشت